کسے واجہ۔ نی ہمشی واجہ اے ترتیب ہندی سبقاں اے داروگہ گن، داروگہ شپ نگہبان ہے نا، کتاب توکا داروگہ گوشنت، شپ نگہبان ہے۔ شپ نگہبان، شہر نگہبان ہے، دگہ بازار شہر سکاں۔ آ مثل شہربانی ایران گوشن، شہربانی عربی ملکاں۔ شرطہ کنن نام من روچش نگہبان شہر، شہر پولیس سکاں۔ شہر پاسبان ہے نا، شہربانی گوشنت ایران تو۔ عربی ندانن، من ندانن، درستن شرطہ کنن، پرک کنن شرطہ، شہر دگری، ڈن دگری۔ واجہ القصہ۔ ہمیشیں پتر شاہ گوشت، در حقیقت سکیں تو زرنگ با عقلی فہمیدہ یے، بیا بنند۔ حرامزادہ، قمر وزیر حرامزادگ ءَ تعظیم کتی، احترام، رپت وتی کرسی وزارت ءَ نشت و پتر شاہ گوشت، الماس خان داروگہ برے بیارے۔ الماس خان داروگہ شپ نگہبانیں شہر ءِ نگہبانانی مستریں۔ ہمے الماس خان شپ ءِ ہمے نگہبان، شپ ءِ روچ ءِ پمے شہربانی رئیس ایں سبکاں۔ عدہ واجہ چہ غلامان تتک و نوکراں ہمے جلسہ ءَ چہ رپتاں واجہ۔ تتکاں رپت چا نیمگا گوشی، چا طرفا امیر ارسلان نامدار ماں قہوہ خانہ گوں خواجہ کاووسا و خواجہ طاووس پرنگیا ماں ہبر کنگا کہ ناگہان قیامت برپا بیت۔ ہر کس بہ تماشا خانہ اتک و قصہ کشگ بیگ امیر ہوشنگ و برگ خواجہ اعظم گوشت۔ امیر ارسلان بہ خواجہ کاووس گوشت، پدر پادا بریں و بارگاہ برویں بگندیں چہ خبرے۔ خواجہ طاووس گوشت، عجب تو سر ناترسے ترا استیں۔ اے تمام کاران کتا ہنی لوٹے بہ تماشا ہم بروے بنند، مبادا دگہ حادثہ دگہ رو بدنتے۔ امیر ارسلان گوشت، چہ حادثہ اتفاق کپی؟ کسے کہ نزان اے کار کار کئیں، تمام بہ تماشا خانہ روگ ما آیگا۔ ما ہم رویں بہ پیشانی ما کہ نلکتہ کسے ہم ماری ندیتہ۔ و چہ جاگہ پادا خواجہ طاووس، خواجہ کاووس ہم بہ ناچاری و ناعلاجی امیر ارسلان بازیں وشگوہاں بہ ہمراہ امیر ارسلان بہ دربارگاہ رپتاں۔ وقتے رستاں کہ پتر شاہ حکم قتل قمر وزیر داتہ بیتگ کہ امیر ارسلان در بارگاہ اوشتاتگ اتاں۔ وقتے کہ پتر شاہ بہ الماس خان داروگہی کہ لوٹت، لیکن آ نیمگا الماس خان حرامزادگی انچیں حرامزادگی ہستیں کہ در اے دنیا آئی پیمیں حرامزادگ و چالاک و رند و دزیں عیاریں اوشی آئی پیمیں چالاکیں آئی مانند نیستیں۔ من نظر اول ہر کسا بگندی اوشی پجہ کاری۔ او ہنچیں سبکاں تجربہ و دور دیدہ سبکاں۔ انچو دزا بگندی زان دزے دزے نے۔ او پجا کاری۔ واقعاً من دل آئی چے گوزگیں و چونیں مردمے ہستیں۔ در اے مدت نہ امیر ارسلان آئی دیتہ بیتہ، نہ و امیر ارسلان آئی دیتہ بیتہ۔ امیر ارسلان کہ اوشتاتہ بیتگہ، نگاہی کو کہ ناگہان چم بہ الماس خان کپت کہ جوانے دیتی بہ سن 27 سالگی۔ 27 سالی کہ آثار شجاعت و حرامزادگی مردی چہ دیما آئی ظاہر ء، چماں آئی گوات گپتگ اتاں و میداں، مید آئی بدن زرد اتاں گوشی۔ و دو دانہ بروتی، بروتانی گوشی انچو سکا مزن کتگ اتاں، بروتانی سر من گوشاں رستگ اتاں، بدر رپتگ اتاں۔ و بالاخرہ گوشی سری تراشتگ ات و ہمے پیما بروتی پکت مزن اتاں۔ سر و ریش گوشی تراشتگ اتاں۔ قد بلندی ء، یعنی برزینی ء، چار شانہ، یعنی چو 18 پالیگی ء سبکاں۔ دانے پہلوان ظاہر ات، بلے گپشن کہ اشی سبکاں سرے مید ریشی اوش تراشتگ اتاں۔ گردنی اوش کشتگ چو برز اشی سینہ اوش دیم نیمگا سبکاں چو سینہ کشتگ دیما۔ و سرینی ہم اوشی بارگا چو ظاہرا، لیکن قوی ہیکلیا۔ یعنی جانا چو چی است کن بازو، شانہ و شی باڈی ماڈی چو ڈنا دراتکتن، ظاہر تن قوی ہیکلیا۔ چو گوشی مثل اسفندیار رویین بدن آئی گوشی گرک، یعنی تمام لباس، گد، رزم و اسلحہ، تمام یعنی پوشتگ تی آمادہ باش ہمیشہ۔ اسپر و چیے مثلاً زہم سینہ جنانا، آ پیمیں سبکاں درو گد سبکاں آہنی من گورا تنتی۔ و وتی مرکبا گوں بہ در بارگاہ کہ رست، اسپا چہ ایر کپت، داخل بارگاہ بیت، در برابر تخت پتر شاہ زمین گوشی ادبی چکت و عرضی کت۔ یا شعری پتر شاہ واسطہ گوشتی کہ مہابت تو گر بانک بر زمانہ زند، قطار ہفت ایام بگسلند مہار، چنان برآرد گرزت ز استخوان‌های مغز، کہ از درخت برآرد شکوفه بادبار۔ واجہ شی عمر دولت خالق اللہ ماتی، اللہ تعالی تئی باز بکن، عمرا تئیگا تئی دولتا باز بکن۔ مقصود تئی منی لوٹائینگ چے بیتا؟ احضار کنگ سبکن چی واسطہ تو منا احضار کتا؟ پتر شاہ گوشت، الماس خان تو کجا بیتگے؟ عرض کو قربان بہ من، ما چار راہ چار سوک بازارے گا بہ امر شبگردی مشغول ہوں، شپاں ترینہ نگہبانی دن شپا۔ شبگردی ہم مشغول ہوں۔ پتر شاہ گوشت، آفرین، آفرین، شاباش، شاباش بتو۔ او تو شپا نگہبان ئے۔ بتو کہ دوشی من کلیسا داماد اتکا منی کشتگ و خواج اعظم دزتہ۔ الماس خان عرض کو امیر ہوشنگ کشتہ؟ پتر شاہ گوشت، بلے۔ الماس خان دیما رپت، نگاہے بہ کشگ بئیگا امیر ہوشنگ، نگاہے بہ لاشا کنیز دور دات۔ یک کمے چارتی نظری کنہ، نظری دور دات۔ الماس خان دیما رپت، یک نگاہے پہ کشگ بئیگا امیر ہوشنگ و یک نگاہے پہ لاش کنیزگا دوری دات۔ چہ آ ضرب زہما چوشی پشت آئی لرزہ ساعتے، یعنی روک روکا چارتی، بعد سر راست کت و راست کو، پتر شاہ جست کو، الماس خان، کار کئیگیں اے تئی نظر توکا؟ آیا صاحب اے بازو تو دیتہ؟ الماس خان گوشت، قربان بہ من، نزانوں کار کئیگیں۔ آیا آیون ندیتہ، لیکن اے اندازہ زانوں کہ کسے کہ اے کاری کتہ جرأت آئی شیر نر، یعنی آئی جرأت چو مثل شیر نر پیمیں، زہرہ آئی چو مثل ببر پیمیں۔ شیر نر و ببر پیمیں نا۔ و چہ مزنیں شجاعان، طاقتوران و مزنیں رندے، یعنی سکیں زرنگے رندان دنیا ء ہستیں۔ اے پیم زہم جنگ کار ہچ کس نہ۔ نزانوں آ کس کہ اے قوت بازوی ہستیں، چونیں مردمے ہستیں۔ قربان بہ من، تفصیل کشگ بیگ امیر ہوشنگ ء بہ من بگوشے، بگندوں چہ پیما بیتہ۔ پت شاہ آ چے کہ بہ زبان ملکہ اشکتگ ات، بہ الماس خان تعریف کت۔ الماس خان ء گوشت، قربان ببوماں، آ کسے کہ بہ امیر ہوشنگی کشتہ، بہ جلال خدا رستم ہم نتون گوں آئیا برابری بکن۔ اسپندیار ہم تاب آئی گون یک ساعتی آئی میدان نیستنی۔ کنیز کہ آئی گاپرگیر کتگ کشتہ، لیکن امیر ہوشنگ دیم پہ دیما، دیم پہ دیما بیتہ۔ امیر ہوشنگ ہم چہ بائی واسطہ زہم کشتہ بیتہ، لیکن آئی شجاعتر بیتہ، زرنگتر بیتہ، امانی نداتہ کہ دست آئی جہلا بیئے۔ زانے، دست جہلا بیئتیں کہ زہمی پہ چیر بغلا جتہ کہ سر و دست آئی جدائی کتگاں۔ ہر کس بیتہ سک رند و چالاک، زرنگ و چالاک بیتہ۔ فتح شاہ گوشت، بہ ہر صورت تو داروگہ مملکت، داروگہ مئے مملکت ہستے۔ من کشندہ امیر ہوشنگا و دزا خواجہ اعظم اگہ چطور لوٹوں؟ الماس خانہ تعظیم کت، عرضی کت، قربان بہ من۔ بہ تی اقبال، انشاءاللہ اگر رستم ہم ببی، بہ چنگی کاروں۔ اگر ہم جنگی ببی کہ ما تونتے چہ دست آئیگ، چہ منی دستا چہ در بروتیں۔ بالاخرہ آئی ءَ عہد کنوں۔ ہمے مرچی آئی ءَ دست بستہ بہ حضرت ءَ تیگا، تئی حضور ءَ بیاروں، تئی دیمی کاروں پیش کنوں۔ فتح شاہ آپرین گوشت، گوشتی خلعت واجہ یک دست خلعتے شریں آرت الماس خان ءَ دات۔ تعظیم کتی، خلعتی واجہ گورا کت۔ امیر ارسلان چہ گندگ ءَ الماس خان ءَ پشتی لرزت۔ ہمے کہ دیتی الماس خان ءَ بہ عہدہ ای گپت کہ قاتلا من درگیجوں۔ بہ خواجہ کاووس و خواجہ طاووسی گوشت، دگہ اوشتگ مئے میدا شر نہ۔ عجب حرامزادگی ہستیں ای الماس خان۔ بیائے کہ بروین و مبادا فسادے برپا بی۔ اگر ای حرامزادہ منا بگندی، امانو نداں۔ بعد وتارا نشان ای حرامزادگا مداں۔ دست خواجہ کاووس و خواجہ طاووسی گپت و بہ شتاب چہ دربارگاہ رپتاں و وارد تماشاخانہ بیتاں۔ بہ روی صندلی نشتاں، لیکن ترس الماس خان مہ دلا امیر حمزہ بہ دلا مشون امیر ارسلان نشتہ بیتہ کہ دلی چو مثل جوجہ پیما، چو مثل مثلاً مرغ پیما بہ تپشا کپتگا، بہ لرزگا کپتگا۔ نزدیک بیتہ کہ جان بدن، لیکن بہ خواجہ کاووسی گوشت، عجب چہ ای حرامزادگا ترسوں، ہرچی کنوں دلوں آرام نگیری۔ خواجہ کاووس ءَ گوشت، جوان، الحذر چہ ای حرامزادگا کہ در دنیا من شجاعت و حرامزادگی ءَ آئی مٹ نیستیں۔ خدا مارا چہ شر ءَ ای کچگا محافظت بکن۔ و الماس خان حرامزادہ چہ بارگاہ ڈنات، سوار مرکب بیت، 400 نفر وتی ہمے ہمراہاں چہ کہ اشانی رئیسہ و تمام شپگردی واجہ لوٹائینتاں، تمام گوشی عیار تاں، زرنگیں عیار، ہما زرنگیں نہ گوشاں، عیار بیشہ، یعنی زرنگ تاں، سک سبکاں دور دیدہ تاں، طلبی کتاں، 400 عیار وتی ہمراہی طلب کتاں و بہ تمامانی سفارش کو۔ و وت گوں آہاں ماں کوچہ و بازارا بہ گردشا در اتک۔ ہر کسے الماس خانا کہ دیت، چہ آئیا جست کو۔ جست کو گوشی، ہر کسے کہ دیتی، چہ آئیا جست کو و جست پرس کو۔ لیکن آ حرامزادہ کنجکاوی بہ اطراف نظری کو۔ چماں آئی چو مثل گوشی ثانیہ شمار۔ ساعتے نے ہما وتی منا چی ہستیں کہ ساعت توکا نہ، عقربہ ایران گوشن۔ عقربہ اودے نزانوں شما چیے گوشے، ہمے گونڈیں چیے نہ کہ زیت زیت ساعت توکا تر یکی ہستیں، زیت تر یا گوشن سیکنڈ حساب کن۔ آ کہ وت من دیر دیر تر یا منٹ حساب کن، آ گونڈ گونڈیں وت من گھنٹہ حساب کن۔ ما سیکنڈ والا گوشی۔ گوشی چم آئی چو ہما سیکنڈ والا کانٹا وڑا چار طرف ءَ سبکاں ترگیں، کوچہ بازار ءَ چاری کسی مردمان بگندی نہ۔ قمر وزیر چہ بارگاہ پاد ات، یک سرا بہ طرف تماشاخانہ رفت۔ امیر ارسلان نامدار گوشی پریشان خاطر نشتہ بیتگہ، گوں خواجہ کاووس و خواجہ طاووس ہبر کنگہ، ناگہان سر کلہ شمس وزیر چہ در تماشاخانہ ظاہر بی، رفت در آخر تماشاخانہ برزا و نیمکتگ ءَ نشت، پریاد کو، الیاس شراب بیار، الیاس شراب بیار۔ نا؟ نی امیر ارسلان ءَ گوشت، زہر مار و دلی گو زہر مار، کفت کہ برے حرام زادگ۔ اے چہ وقت آیگیں تئی؟ چہ جاگہ پاد ات، منائے شراب و آجیل و مزہ و زرتی رفت، در برابر قمر وزیر تعظیم کت۔ کہوہ سینی وجہ بہ میز سرا ایر کو وت اوشتات۔ کمر وزیر ءَ یک نظرے یا نگاہے کمکے چارتی بہ امیر ارسلان ءَ، یک کمکے چارتی و کندتی۔ الیاس، بیا منی کرا بنند۔ امیر ارسلان نشت، کمر وزیر ءَ گوشت، شراب بدے۔ امیر ارسلان ءَ گوشیت، چند جام، چند گلاس شراب بہ کمر وزیر ءَ دات۔ ہمے کہ سر آ حرامزادگ ءَ گرم بی، یعنی نشہ بی، کمکے گرم بیت، گوشتی، امیر ارسلان، پادشاہ روم، خوش تئی رنگ و رو باختگ ئے۔ ترا چے بیتیں؟ ہم تو خوشحال ئے، ہم ترستگ ئے۔ امیر ارسلان و وزیر، بہ جلال خدا پادشاہ روم نہ اوں، کاری ہم نہ کتگوں کہ بترسوں و رنگ ءَ وتیگا، یعنی عوض بکنوں و اتفاقے ہم کہ نہ کپتہ کہ ما خوشحال ببوں۔ کمر وزیر ءَ کندت، گوشت، جوان، ہوشحالی چہ ایشیں، چہ ای گیشتر چے بی کہ دوشی بہ ضرب زہم آبدار من دیما وتی یارگا رقیب وتی کشت، داں صبح گوں ملکہ آفاقا، ملکہ آفاقا تک و تنہا بے زحمت ہمودا نشت و مئے نوشت، شراب نوشت و آئی چکت و گوں وسپ گوں گمان نہ کہ یک رندے دگہ آئی چہ دستا بدے، چہ دستی بدے دور ببی۔ بارک اللہ، شاباش، بنازم وتی غیرتا گوشی۔ آں، ہنی زانتوں پادشاہاں چہ صاحب غیرتے ہستے۔ امیر ہوشنگ بیچارگ پک، امیر ہوشنگ بیچارگ کشت شر کو، لیکن سک یعنی جوان مردی کارے کتے، غیرت تئیگا چہ منا خوش اتکا۔ ہاں، شریں من خدا یعنی پرچیا تو دوزے؟ ہاں، آئی ءَ بہ تو چہ بدی پہ تو کتگا؟ اے مرد، اے چہ اشتباہی بوت کہ چہ تو انجام دا؟ تو کہ دزے نئے، خواجہ مئیگا چے کنے تو برتگے؟ چی کنے؟ امیر ارسلان ءَ گوشت، وزیر، عیسی بن مریم قسم، من امیر ارسلان ناں۔ اگر گوں من دشمنی ہستیں، منا پہ کشگا لوٹے بدے، پرچیا معطل کنے؟ پرچیا کہ من امیر ہوشنگا بکشوں، خواجہ آدما بدوزوں، گوں ملکہ لاپ عشق محبت بجنوں۔ یعنی، اے بہتام مزنیں، پرچیا بہ من جنئے؟ اگر لوٹے منا بہ کشگ بدئے، زیتر من جانا خلاص کن۔ کمر وزیر ءَ کندت، گوشتی، جوان، اگر من دشمن تئی بیتنوں، شپ اول کہ پادشاہ ترا دیت، من گوشتگ اے امیر ارسلان رومی ہستیں و ترا بہ کشگ داتگ توں۔ یا مرچی کہ منا بہ خاطر تو بہ زیر زہم واپینت، لوٹتہ منا بکشاں و ترا ہمودا نشان داتگا۔ تو وتا، تو وت خیال کنے ہچ، تو وت خیال کتہ ہچ نوکرے در حق وتی صاحب وتی واجہ ای اندازہ دوستی نکن۔ خواجہ نعمان کہ لاف، یعنی چے کنت کہ من تی پتوں، ہاں؟ لاپ پتی پتو جنتیں، چوشیں خدمتے پتو نہ کتگی۔ فرضاً من تی دشمن جان تو و تو ہم امیر ارسلان نیستے، لیکن من چہ راہ پدری یک نصیحتے بتو کنوں۔ ترا بہ جلال خدا چہ من گوش دار، ناحق وتارا بہ کشگا مدے۔ امیر ارسلان ءَ گوشت، بگوش۔ کمر وزیر ءَ گوشت، جوان، من کہ زانوں، تو وت ہم زانے کہ امیر ہوشنگ تو کشتہ و خواج اعظم تو برتہ و خواج ہنی من لوگا خواجہ کاووس ہستیں۔ الماس خان داروگہ کہ ہم دیتے چہ حرامزادگے ہستیں۔ بہ محض اے کہ چم آئی بتو بکپی ترا پجا کاری، ترا ہما دمان گریتیں۔ پادشاہ و بزرگان ہم ترا زاناں کہ دیتگ ترا۔ الماس خان خطا ہچبر نکن تا اے کہ حرامزادہ آئی ءَ چہ حرامزادگ تر اے دنیا توکا نیستیں۔ رسیائے کنتیں۔ الماس خان دگہ کمر وزیر نہ ایں کہ در راہ محبت بہ تو زہم چیرا برو بنندی و ترا پیش مداری۔ بہ لحظہ، بہ محض کہ انچو ترا بگندی، ترا امان ندانتے۔ نصیحت منی بہ تو اے ہستیں کہ چہ شیطان خراچے ایر کپ، بیا چیرا۔ ہنی کہ کار بہ ادا رستہ، یک کلام بہ من بگوش ارسلان و تا الماس خان ترا ندیتہ، ترا بہ دست خواجہ کاووس دوں، ترا ببارتیں در لوگا منیگا۔ 2 ساعت کہ چہ شپا گوست، ترا بیاری در باگا منیگا کہ دست بیعت بہ من بدئے بہ جلال خدا کہ بہ فاصلہ 10 روچ دست پرولکا بہ تئی دستا دیوں و وتوں ہم چہ اے وزارت پوتشاہ دست چست کنوں۔ ترا بہ یک ماہا گوں ملکہ بہ ملک قسطنطنیہ روم رسینوں۔ آ وقت اگہ تو احسانے در حق من ہستیں بکن، وگرنہ خیرت اللہ الخیر، یعنی تا بزانے در ملک پرنگ جوان مرد مثل قمر وزیر ہستیں، تمام نامرد نیاں۔ بہ یک کلام قسم کہ گوں تو وارتگوں، اے کارا مکنوں، ہنی ترا بہ دین و مذہبے کہ ہستیں راست بگوش۔ امیر ارسلان نزدیک بوت کہ فریب و وسوسہ آ حرامزادگ بوارت، پدا عقلا آئیا بہ آئیا ہے جت کہ نامرد چے کنگے؟ اے قمر وزیریں، مپت وتارا تعریف مکن، چہ کجا معلوم کہ اے حرامزادہ راست گوشی؟ سری چست کت و گوشتی، وزیر، من ہرچی چہ بہ تو قسم وروں، تو ہما ہبراں وتیگاں جنئے۔ دشمنی بہ خواجہ اعظموں کتہ، امیر ارسلان ءَ پجاہ نیاروں و نزانوں کئے۔ قمر وزیر ءَ گوشت، چہ اے ہبراں کہ گوستہ، ہنو باید جان ءَ وتیگ ءَ حفظ بکن۔ لوٹے ارسلان ببئے، نہ لوٹے مبئے۔ من آ قدر کہ زانت داں چم الماس خان ءَ بہ تو بکپی، ترا گریتیں، بہ کشگ ءَ دنتیں۔ آ چہ کہ فعلاً بہ تو گوشتوں، گوش بدار۔ پادا گوں خواجہ کاووس ءَ برو من لوگا و شپ ہم بہ ہمراہ ءَ پت وتی ناکوگ ءَ بیا در لوگا منیگا۔ ہو کہ چہ چنگا اے حرامزادگ ءَ دور ببئے۔ امیر ارسلان ءَ دگہ ہبر نگوشت و ہبری نکو۔ قمر وزیر ءَ آواز دا، خواجہ کاووس، واجہ خواجہ کاووس۔ گوشتی، بلے۔ قمر وزیر ءَ گوشت، بیا۔ خواجہ کاووس رفت در برابر قمر وزیر تعظیم کت۔ قمر وزیر ءَ گوشت، بیا بنند۔ خواجہ کاووس دگہ جانے مائی بدنا نمنتہ بیتگہ، مثل بید پیما من لرزگا۔ گوں رنگے کہ آئی عوض بیتگہ، او حالت دگہ ہستی، یعنی در حال لرزگا۔ قمر وزیر ءَ گوشت، خواجہ طاووس کجا بیتیں؟ کجا است؟ عرضی کو، ہمدا کہ قمر وزیر ءَ آئی ہم طلبت، واجہ خواجہ طاووس و خواجہ کاووس ہر دوئیں لوٹائینتاں۔ قمر وزیر ءَ طلب کتاں، دوئیں دیم بہ خواجہ کاووس و خواجہ طاووس ءَ کت و گوشت، شما دو نفر نوکر قدیمی پتر شاہ ہستے۔ ہنی نزدیک 5 ماہ ہستیں کہ امیر ارسلان شاہ رومی اتکہ، ما شمئے لوگا نگہداری بئیگیں۔ من روچ اول زانتہ، لیکن نزانوں خدا چہ محبتی چہ اے جوانا در دلا منیگا ایر کتہ کہ آئیا دوست داروں، دوستوں بی، تا اے کہ حدیں کہ پادشاہ منا بہ زہم چیری ہم واپینت، لیکن من تعریف نہ کت، نہ گوشتوں اے امیر ارسلان، با اے کہ زانتوں اے جوان امیر ہوشنگی کشتہ۔ خواجہ اعظمی برتہ، خواجہ اعظم شمئے لوگیں۔ ہچو نہ گوشت۔ تمام اشاں بہ کرا۔ لیکن شما اے تمام تقصیراں بہ گردن شمایاں کہ چہ روچ اول در حق کہ اے جوان شما یاری کتا، ہمراہی کتا و آئی چہ من ترسینتہ۔ اے تماما بہ کرا کہ دوشی پرچے شما اشتہ اے بچک چہ لوگا ڈنا برو۔ اے عاشق و دیوانہ ای۔ شمارا چے بیتیں؟ امیر ہوشنگی ہم کشتہ شری کتہ۔ ہاں؟ و خواجینی دزتہ۔ پرچے شما اشتہ کہ من لوگا ڈنا بہ؟ ہنی ہم کہ تمام اے کاراں بیتگاں۔ پہ ہبرا منیگا گوش بدارے۔ اگہ الماس خان اے جوانا بگندے، محض گندگ آئیا گریتیں۔ لوگا شمئیگاں ہراب کن۔ تا الماس خان اے حرامزادگ امیر ارسلان ندیتہ، آئیا ببرے من لوگا وتیگا پنہان کنے۔ ہمے کہ 2 ساعت چہ شپا گوست، ہاں؟ آئیا باگا منیگا بیارے۔ باوجود الماس خان شما دگہ نتونے اے جوانا دگہ وتی کرا بدارے۔ چند روچے پیش من ببی تا اے فتنہ آشوب آرام بگیری، آ وقت من راہے درگیجاں۔ بروے ہنی دگہ نندگ منی در ادا شر نئیں۔ من ہم رواں۔ چہ جاگہ ءَ پاد ات، بہ خواجہ کاووس، خواجہ طاووسی تاکید باز کت، چہ تماشاخانہ ءَ ڈنا رفت۔ ڈنا رفت، وتی مرکب ءَ سوار بیت و شت۔ خواجہ کاووس، خواجہ طاووس بہ امیر ارسلان گوشت، جوان، بہ جز اے ہبراں کہ اے حرامزادگ چارے دگہ نیستیں۔ چہ شر الماس خان حرامزادگ ءَ اطمینان نئیں۔ الحق کمر وزیر اے ہبرا راست من گوشگیں۔ پادا زیتر ترا بہ لوگا رسینیں، مبادا الماس خان بیایتیں و حادثہ برپا بکن۔ امیر ارسلانا گوشت، نزانوں اے کمر وزیر چہ پکرے بہ منی واسطہ جم کتا و در گپتا۔ ہو، یقین زانوں کہ دشمن جان منی ہستیں، اے دوستیاں چی ایں کہ برحق من کنتیں؟ اگر دوست منی ہستیں، پرچے بخاطر من شمس وزیر آ تر چہ کارا چی کت، بے آبروئی کت؟ اگر گوں من دشمن ہستیں، پرچے جان پشانیاں کنگے منی واسطہ؟ خواجہ طاووس ءَ گوشت، در ہر صورت دوستیں یا دشمن، لیکن اے ہبراں بہ مصلحت توی جتگاں۔ ہنی پادا کہ برویں۔ امیر ارسلان نامدار چہ جاگہ ءَ پاد اتک و دست خواجہ کاووس، خواجہ طاووس ءِ دست چپ و راست واجہ گپت و من تماشاخانہ ءَ ڈنا برت، قدم من کوچاں ایر کت و امیر ارسلان ہمے پیما جمعیتی دیت کہ در شپ ما سیرا وتی منا ندیتگ تی۔ مردم دستہ دستہ مایگیں، ما روگیں، تمام غمناک و پریشان خاطر ہستن۔ کسے گوں کسی ہبر ہم نکن۔ امیر ارسلان گوں خواجہ کاووس ءَ گوشت، مردم شہر غریب پرچے چونچو وتی منا افسردہ انت و ناراحت انت؟ زانئے، پریشان ءَ پژمردہ بیتگاں، دروہ لیمرتگاں، چو گوشکن درچک آپ نداشت، تو لیموری، انچو مردم دروہ لیمرتگاں، دگہ وڑاں گوشگاں۔ خواجہ کاووس ءَ گوشت، جوان، ہچ تو زانئے تو چہ داگے بہ دلا اہل اے شہر ایر کتگ؟ خدا آہانی تو دزتہ۔ جوان مثل امیر ہوشنگ کشتہ۔ پدا ہم گوشے اہل اے شہر پرچیا چو لیمرتگاں؟ امیر ارسلان کندت، چہ دہنہ کوچہ کہ داخل میدان بیتاں، 10 قدمی کہ رپتاں، خندق مارکش با مار شد جفت، قضا ہم خندہ زد ہم آفرین گفت۔ واجہ اے قصہ ہمدا بداریں، آدگرا 4:30 ایں، نہ 3:30 ایں۔ سلامت باتے واجہ۔ اللہ مہرے، اللہ حافظ۔ شپاں شما وش و درا و درو باتے۔ سلامت باتے۔